السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم زموشي عبد النور, étudiant en troisième année vétérinaire, et je suis le chef d'atelier de cotyrniculture, l'élevage d'écailles. قلت لكم باللي راح ندير la visioconférence هذه avec mon ami بنتونسي حسام الدين, mais malheureusement il est occupé, donc je vais essayer inchallah نديرها وحدي, وإن شاء الله تكون انفورماتيف وسامبل وكلش. بسم الله. كوفيزون دي زو دو كاي. انت كيفاه نديرو لا كوفيزون دي زو دو كاي, كيفاه نحتضنوهم كما يقولوا. Reproduction d'écailles. Les pontes sont plus importantes entre février et septembre. معناتها les pontes راهم importantes بزاف في le mois de février et septembre. Le mâle et la femelle commencent à se reproduire vers la 6e semaine, après 46 jours. Mais il est préférable d'attendre que le mâle et la femelle aient 8 semaines pour la reproduction des œufs fécondés. معناتها نستناو 8 سمان خير باش يجيبوا لنا لي زو féconds. معناتها نزيدوا لي شانس انه يجيو لنا لي زو féconds. Âgé de 8 mois, la fécondité du mâle baisse, كما قلنا la fois passée, considérablement. Il faut donc le remplacer. Au moment de la découverte des premiers œufs dans les volières, il faut former des groupes de reproduction. كما قلنا la fois passée. هذه راهي révision لوش قلنا la fois passée. Un mâle et 4 à 5 femelles. ديما chaque mâle نحطوها avec 4 ou 5 femelles. En élevage, en volière ou en cage. قلنا كاينين deux modes d'élevage, كاين en volière, كاين en volière en cage وكاين en bois هذه. Il est rare que la femelle couve ses œufs, surtout si elle ne trouve pas d'endroit discret. تسمى رار بزاف انها هي لا فيميل تكوفي لي زو تاعها. على واه خاطر كش قلنا elle a perdu la notion de couvaison. La caille japonaise a donc souvent perdu la notion de couvaison. Mais si elle ne couve pas, elle continue de pondre quotidiennement. معناتها malgré راهي ما تكوفيش لي زو تاعها, تبقى ديما تحط لنا العظام تاعها. L'incubation des œufs d'écailles se fait artificiellement. Donc, tant que la caille a perdu la notion de couvaison, هذا يدينا انه l'incubation des œufs d'écailles se fait artificiellement. Elle dure en moyenne de 16 à 19 jours. هما احنا عندنا حنايا يقول لك 17 jours, هي تجي واحد 17 jours normalement. Un incubateur électrique est préférable. يسمى من المستحسن ان نجيبو un incubateur électrique parce que درك نقول لكم عليه. On peut également construire soi-même avec. معناتها نقدروا نخدموا حنايا ان incubateur, نخدموه وحدنا. واش نحتاجو باش نخدموه؟ une boîte en bois blanc avec des ampoules électriques de 40 à 60 watts. Là, des lampes de 40 à 60 watts. Un petit ventilateur pour distribuer la chaleur. Un ventilateur, مش la chaleur تروح la surface de la couveuse كاملة. Un thermostat électrique. Thermostat هذا اسمه راهو الديفايس اللي كونترولي لا شالور كي تجي كي تطلع هو يهبطها شوي, كي تهبط هو يطلعها شوي. اسمع عنده دي انترفال باينه هذه. هاو قالك pour pouvoir réguler la température à un niveau stable. هذا هو الانكوباتور الكتريك. الانكوباتور الكتريك واش فيه؟ تشوفوا فيه هنايا اكران باش تريغولي الاخر la température
تريجيلي اوسي لوميديتي. وعندك هذوك اللي نحطوا فيهم العظام عندهم لو ريتورنمون تاعهم ارتيفيسيال اوسي تريجليه نتايا يدوروك اسمه ادروات و اغوش. وراهو اسمه كيما تشوفوا اسمه تخي بيان و تخي فاسيل. انت واش عليك انك تحط لي زو وتقفل عليه وتبروغراميه سي تو. وهذايا هذا ان انكوباتور هوم ميد اسمه يخدموه ناس اخرين. راهم يديروا له من التحت ويحطوه في البلاك تاع شغل ان بوكس دو بوليستيرين. وهذه لا لامب ولا تيرموستا ويقفلوه. وغوتورنمون دي زو يكون مانيوال تكون دو فوا بار جور هو يقول لك. دركا انفورماسيون دو باز. Installer la couveuse selon le mode d'emploi et régler la température et l'humidité 6 heures avant d'y mettre les œufs. معناتها ديما الانستالاسيون تاع لا كوفوز تكون قبل 6 heures من قبل ما نحطو لي زو هكا باش ما نطيحوش في لي فوت. خاطر درك نحكيو عليهم كاينين بزاف دي فوت يخليو انهم لي زو ما يفقصوش يديروا لك دي بروبليم بزاف. اسمها il faut que on règle la température et l'humidité 6 heures avant d'y mettre les œufs. aussi ما قلت لكمش كاين thermostat وكاين ليغروستا. ليغروستا هي الديفايس اللي نريغليو به ليغروميتري. ليغروميتري هو الطو تاع لوميديتي. خاطر نحتاجوها بزاف نحتاجو اسمها ان نريغليو لا تمبيراتور والطو تاع لوميديتي. دروك نحكيو عليها. Pour une couveuse ventilée, انت فيها un ventilateur, la température doit être comprise entre 37,5 et 38 Celsius. هذو هما اكزاكتومون. ما لازمش سمات نزيدو ولا نهبطو عليهم بزاف خاطر درك نكملو. pour une couveuse statique معناتها ما فيهاش un ventilateur, elle doit approximer 38 à 38 et demi. معناتها تكون اكثر من لي فونتيلي خاطر الفونتيلي توزع لا شالور كامل دونك لا تمبيراتور راح تكون قل من ستاتيك لازم تزيدها باش تمشي التمبيراتور. des baisses momentanées de température sont viables. انت ماهمش ملاح vu que dans la nature la mer se استغفر الله قال لك des baisses momentanées de température sont viables معناتها راه normal vu que dans la nature la mer se lève de temps en temps mais des températures trop à la hausse peuvent être fatales. معناتها كي des baisses température شوي بركة هذو ما عندهم راح يديروا خاطر في لا ناتور لا مير ديما تنوض تكرك على العظام تاعها وتنوض دي مومون كاينه تنوض ومن بعد تعاود ترجع لهم. تسمى كي تنوض هي التمبيراتور هذوك تاعهم اوتوماتيكمون رايحه تنقص. بصح دي تمبيراتور ترو على هوس بوف تاتر فاتال قادر يقتلوا لو بوسان. هذه هي الترموستات. Bon, l'humidité ne doit pas être trop importante en début de couvaison, 40% environ. انت في الديبي تاع الكوفيزون l'humidité ماهيش importante بزاف بصح l'humidité وقتها نحتاجوها في la fin de la couvaison. تسمى l'humidité في الديبي de couvaison تكون 40%. Si la couveuse n'est pas automatique, il faut retourner les œufs au moins 2 fois par jour. كما قلناها الكوفوز هوم ميد كيما تخدمها انت ما تقدرش دير لها روتورنمون اوتوماتيك دونك لازم انت دير الروتورنمون وحدك ماتان اي سوار. اسمها مره في الماتان ومره في السوار pour éviter que l'embryon adhère à la coquille. معناتها باش لومبريون ما يلصقش في لاكوكي خاطر كي يلصق في لاكوكي راح يموت. Au bout du 7e jour, on peut examiner les œufs pour voir lesquels sont vivants. في 7e jour نقدروا نexaminer ونشوفوا وين اللي vivants وين اللي morts. On les reconnaît au vaisseau sanguin et à la masse noire que représente l'embryon. معناتها نديروا واحد التكنيك يقولوا لها تكنيك دو ميراج. هذا التكنيك دو ميراج هذه هي تاعنا نكونوا في بلاصه صومبر
نجيبو لو ونجيبو نجيبو لوف ونجيبو اون لامب دو بوش pour pouvoir voir au travers باش نشوفو يسمى à travers العظمة، ونبقاو نشوفو نحوسو على لي فيسو سونغان، ونحوسو على كيما قال لك هنا لا ماس نوار كو ريبريزونت لومبريون. وهي التكنيك درك كي نوصلوا لا براتيك نعتها لكم بربي ان شاء الله بيان باش نشوفوا اللي مور ونشوفوا اللي ماهمش مور. ولازمنا اون فات الفو كون فات اتونسيون موفمون بريسك، معناتها ما نحركوش بزاف في العظمه خاطر قادر نقتلوا لو بوسان اللي في وسطها. و اوسي ما نبقاوش حاكمينها بزاف باش ما اسمها il faut faire attention aussi à la perte de chaleur en manipulant les œufs. انت كي نحركوا لي زو بزاف راح نبرديو لا شالور، كي نبرديو لا شالور تهبط بزاف قادر دير لنا بروبليم. هذه هي التكنيك دو ميراج دي زو. ها حكم من العظمه هكا ويدير هنا كيما تشوفوا كاين يبان واحد الفيسور رقيق خلاص. ainsi de suite. Au 15e jour on peut arrêter le retournement des œufs automatique ou non. انت في 15e jour نحبسوا le retournement des œufs. Au 16e jour, il faut augmenter le taux d'humidité. انتها هنايا قلنا في la fin de couvaison، قلنا هي تجي ما بين 16 et 20 jours هكا. Donc قلنا il faut augmenter le taux d'humidité de la couveuse à 80%، من 40% ردوها 80% environ afin de ramollir la coquille et faciliter le bêchage. باش نردو لا كوكي طريه وفاسيليتي لو بيشاج. لو بيشاج هو لو بوسان كي ينقر على اسمها شغل يحفر في وسط العظمه باش يخرج روحه. كي تكون لا كوكي دور بزاف ما يقدرش، دونك حنايا واش نزيدو الطو تاع لوميديتي باش كي ينقر تجيه سهله باش يخرج منها. Les poussins sortent généralement après 16 à 18 jours d'incubation. اسمها ديما من 16 ل 18 jours. Le 17e jour, si les petits, les caïtos, les poussins, les mazadouches, ne sont pas encore sortis, et aussi on a constaté des difficultés à l'éclosion. معناتها شغل فهمنا باللي عنده هذاك لو بوسان هذاك اللي في وسط العظمه هذيك عنده دي ديفيكولتي في l'éclosion، ما قدرش يخرج. On peut vaporiser de l'eau chaude mélangée à un peu de vinaigre contre les parois de la couveuse. هنا واش نديرو؟ هنا ننترفونيو نحاولو نعاونوه. كيفاه نعاونوه؟ on peut vaporiser de l'eau chaude. نجيبو الماء سخون وفيه شوي فيناغر ونحطوه contre la paroi تاع la couveuse. Il faut éviter de le faire directement sur les œufs خاطر كان ديرو sur les œufs قادر يافيكتي les poussins، قادر يقتلهم وجينيرالمون يقتلهم. ou alors à très faible dose. نديرو دي faible dose. l'acide خاطر l'acide acétique اللي في الفيناغر dissout le calcaire نتاع العظمه présent dans la coquille sans causer de dommages aux poussins. معناتها يقيس الكالكير اللي في لا كوكي بلاش ما يقيس لي بوسان. هذا كي نديروه في لا باروا دي كوفوز. Les proportions sont d'une cuillère à soupe de vinaigre pour un litre d'eau. معناتها كيفاه نقولوا اسمها كونسنتراسيون صغيره خلاص. Bon, lorsque les caïtos sont sortis de l'œuf, il faut les laisser 24 heures dans la couveuse afin qu'ils sèchent et jeûnent. معناتها كي يطيحوا لي كايتو من l'œuf لازم نخليوهم 24 heures dans la couveuse afin qu'ils sèchent et jeûnent. نقولوا له هذه لا فاز jeûne. Il ne faut pas ouvrir la couveuse pendant ce temps pour ne pas refroidir les poussins. انت ما لازمش نحلوا لا كوفاز باش ما يبردوش لي poussins.
Mais faites attention à ce que les petits, déjà très actifs, ne tombent pas dans le fond du bac. الباك هو كشغل الوعاء تاع l'élevage والاخرى. ou ils mourent ou ils mourront. معناتها باش ما يموتوش، خاطر كي نحلو عليهم قادر يصوتي ولا يموتوا. Bon, après les 24 heures de jeûne, il y a la phase de jeûne, on peut transférer les poussins dans une bassine dont nous aurons préalablement tapissé le fond de papier ménage. Dans le fond نديرو فيه papier ménage et installer une mangeoire avec la farine pour poussins. نديرو mangeoire فيها la farine pour poussins. وجينيرالمون نديرو لهم ثاني الاخر démarrage. واحد لاليمون تاعهم يقولوا له ديماراج، هو ديماراج من بعد يعطيو لهم كرواسونس ومن بعد يعطيو لهم لا بوندوز كي يكبروا. دركا concernant l'eau, un récipient pas trop profond est nécessaire pour éviter la noyade. معناتها ان ريسيبيون وعاء ما يكونش بروفون بزاف est nécessaire. معناتها خاطر كان يكون بروفون بزاف قادر يغرقوا فيه باش نيفيتيو لا نوياد اللي هي الغرق. Si on dispose d'une éleveuse à poussins, معناتها كنديرو une éleveuse à poussins, درك نعطيلكم كيفاه دايره. Il faut régler la température et placer les cailleteaux avec la même installation que ci-dessus. معناتها كيما اللي فوق الهبل نديرو بابي ميناج، نديرو مونجوار فيه لا فارين ونديرو ان ريسيبيون تاع لو. ايوا هذه ليلفوز. هذا اكزومبلار على ليلفوز. راهو تشوفوا درنا هنايا دار شويه للصابل، حط لهم هذيك لومب شوفونت. درك نحكيو على هذه ثاني يعيطوا لها باك ديلفاج بوسان. وها هما كاين لي مونجوار وهم لي بوسان صح. Dans le cas de la bassine, on placera la lampe infrarouge. هذه هي لا باسين. On placera la lampe infrarouge à environ 50 cm du fond. تنحطوها à environ 50 cm فوق. On verra si les poussins ont froid ou chaud. كيف نعرفوهم بلي راهم بردوا ولا سخنوا. À leur comportement. Si ils ont froid, ils se regroupent juste sous la lampe. معناتها يتلموا تحت la lampe. Et dans le cas inverse, معناتها كي يسخنوا, ils sont agités et s'éloignent de celle-ci. معناتها يقلقوا ويبداو يبعدوا على بعضهم. Il faut placer un peu de sable pour oiseaux au fond du bac. هذاك هو le bac à élevage ولا bassine ولا éleveuse. Moins qu'il y ait une différence صغيرة ما بيناتهم يسمى بصح دينون بزاف. Cela aidera à la digestion et fait office de la litière. معناتها كي نديرو un peu de sable راهو يعاونهم في la digestion. هما يبداو كاك ينقبوا كيما لي فولاي كيما لي كاناري والاخرين يا اخي. الاخرين يديهم ينحيو لهم البلاطو هذاك يحطوهم في لاكاج ويحطوهم فوق الرمل، يقول لك باش يحصحصوا خاطر هذيك تعاونهم في لا ديجيستيون تاعهم. هذه انستالاسيون باغ اكزومبل. تشوفوا هنايا ليلفاج هذايا خلاهم اسمه ليبر ماهوش اونكاج وماهوش الاخر اسمه هذايا مسيباري لهنا. هنايا مسيباريهم قادر يكونوا عنده دي ريزون، قادر يكون هذايا باغ اكزومبل اغريسيف لازم يسيباريهم. ندير لهم لو سابل وكل. هذه إلفاز. ها هي كي لا لومب شوفونت داخلك تلقى عندهم مونجوار. هنا راهم تحت لا لومب شوفونت معناتها يلسون ان بو فخوا ومدير لهم لو صابل لتحت. دركا بروبليم possible à rencontrer. كاينين دي بروبليم possible à rencontrer صح. Les œufs ne sont pas arrivés à terme. معناتها مازالوا ما كشغل les œufs ne sont pas arrivés à terme. معناتها ما لحقوش ل 17e jour سما ما فقسوش كيما نقولوا. Vérifier les conditions d'incubation, température, humidité, retournement. معناتها كي يطولوا ما يصرى لهم والو. Il faut vérifier la température, l'humidité et le retournement. Il est normal qu'une petite quantité des œufs ne donne rien. خاطر ديما لازم نلقاو في أي حاجة لازم نلقاو ان بورسونتاج يكون صغير تاع لي زو اللي ما يصلحوش.
قادر يكونوا فيد ne donne rien منتها فيد parce que des fois les femelles يمدوا des œufs non féconds تلقاهم فيد هما بعد تطيشهم قادر يصراو دي زانومالي ولا دي بروبليم هكا اخرين يموت فيهم ولا تسمى كاينين بزاف دي بروبليم يصراو. Les conditions de stockage du vendeur étaient inappropriées. معناتها les conditions de stockage تاع le vendeur نتا اللي باع لك العظام هذوما étaient inappropriées. راكش قادر كان تجيبهم من برا ولا ما على بالكش واش كانوا ديجا. Les poussins sont formés mais morts dans l'œuf. معناتها يتفورماو كي نديرو في الميراج والاخر بصح يموتوا في وسط l'œuf. وشي هما لي كوز تاعها هذو. L'humidité n'était pas assez élevée en fin d'éclosion. خاطر كيما قلنا على الاخر على واه نديرو هذيك لاستيس هذاك تاع vaporisation de l'eau chaude mélangée avec le vinaigre هكا باش نردو الاخرى لا كوكي بلو مو باش يخرج منها. وعلى واه نديرو حنايا نزيدو الطو تاع l'humidité à 80% كيف باش نردوها pour ramollir la coquille de l'œuf باش ينجم يخرج منها. دونك كي تفورما البوسان بصح يموت في وسطها l'humidité généralement enfin هذه ديدكسيون باللي l'humidité n'est pas assez élevée en fin d'éclosion انت ما كانتش عالية بزاف. Les conditions d'incubation n'étaient pas optimales. حنايا درك هذو لي زاستيس والجيد هذا اللي مدوه هذايا باش دير دي كونديسيون دانكوباسيون اوبتيمال اسمه باش تيفيتي لي بروبليم على قد ما نجمت. خاطر كي تهمل اسمه حاجه من هذوما الاخر عندك شانس كبيره انك تطيح دي بروبليم وهذه ما يحبش يطيح فيها ليلفر. ان اوتر بروبليم اللي هو لي بوسان ناريف با اسورتير دو لوف ما يخرجوش من العظمه. Si on constate un retard d'éclosion de plus de 2 jours, 21 jours, مازال ما خرجتش, on peut tenter de percer la coquille pour aider le poussin. هنايا نانترفونيو بصح مش بلو شود فابوريزي ميلونجي افيك لو فيناغر. هنا نانترفونيو حدنا درك نعطيلكم كيفاه. Portez l'œuf à votre oreille et écoutez. Si vous entendez un bruit de bêchage, انت نسمعوا ان بروي تاع نقر تاع حفير راكلومون ريغوليير الصوت نتاعهم و دي بيايمون من تاكشي كي يزعقوا هما. Vaporiser l'œuf avec de l'eau chaude vinaigrée. انت كان نسمعوا هذيا vaporiser. Remettez-la dans la couveuse, placez des éponges humides dans le fond du bac et attendez quelques heures. انت نديروا des éponges humides au fond du bac لتحت ونردوا l'œuf في la couveuse ونستناو quelques heures. Si vous n'entendez rien, mirez l'œuf. نديرو الأخرى تاع الميراج نشوفو هنا واش راه صاري. S'il est noir, attendez encore une journée avant de l'ouvrir. معناتها كان نديرو الميراج تاع l'œuf ونلقاوها نوار. Il faut attendre une journée avant de l'ouvrir. قبل ما نحلوها نستناو une journée. Soit le poussin est mort, soit il n'est pas encore totalement formé. معناتها قادر يكون ميت قادر يكون n'est pas totalement formé. هذا هو على واه نستناو une jour. S'il est clair, معناتها كان نديرو الميراج ونلقاوها كلاف ماهيش نوار ولا seulement à moitié noir, c'est qu'il n'est pas arrivé à terme ou n'était pas fécondé. معناتها ما وصلش للترم تاع معناتها il n'est pas fécondé. هذاك هو صح. دركا si le bêchage dure plus de 10 heures معناتها زايد 10 سوايع وتتسمع في الصوت هذاك et que l'éclosion est en retard, vous pouvez tenter d'ouvrir l'œuf. هنايا نسيو نطونطيو باش نحلو l'œuf بصح il faut garder à l'esprit que ce faisant vous risquez de tuer le poussin davantage que de le sauver. معناتها قادر نقتلوه وحنا قاعدين نصويو فيه. N'agissez pas sous le coup de l'impatience ou vous risquez de le regretter. معناتها ما لازمش نعكتيو ما لازمش اسمها لازم نصبروا هذه عليها لازم نديروا بالعقل خاطر كان نقلقوا ولا ما نصبروش عليهم راح نبداو نثقبوا بالطرف ولا هكاك قادر نهلكوه نقتلوه بيسك لا ميثود هذه تاع
كيما نطونطيو باش نحلو لوف، راهي اسمها لازم تكون تعرف ابوبري، خاطر كان ما تعرفش قادر تقيسو تقتلو. دونك pour ouvrir l'œuf, placez-vous avant tout à 50 centimètres d'une lampe infrarouge. معناتها تكون قريبة لينا lampe infrarouge pour éviter les coups de refroidissement de l'opération باش ما تبردش العظمة في فرد ضربة. Commencez par repérer le gros bout de l'œuf. Le gros bout de l'œuf هذاك وعلاه وش فيه؟ Là où se situe la poche d'air. هذاك فيه la poche d'air. Si le poussin a déjà percé un trou, vous pouvez partir depuis là. انت كان ديجا لو بوسان حفر حفره ثقبه صغيره، نبداو حنا من ثم ونعاونوه. Dans le cas contraire, si ما كانش un trou, ôtez délicatement la coquille à l'extrémité du gros bout à l'aide d'un outil tranchant ou pointu. معناتها في لو كا كونترير كان ما كانش ثقبه، كان ما ثقبهاش، حنا واش نديرو؟ نبداو نثقبوها باش نجيبو كيما قالك هنا كوم ان بوتي سيزو او اون ايغوي، نروحو لو غرو بو اللي فيه لابوش دار ونبداو نثقبو بشوي. Directement sous la coquille se trouve une fine membrane blanche que vous pouvez ôter sans problème. تحت هذيك نقدروا نحيوها la membrane blanche. Vous voyez à présent une petite cavité, la poche d'air. نلقاو la cavité اللي هي la poche d'air اللي هي في le grand bout que le poussin a peut-être déjà percé. هذيك يكون déjà بارساها. دونك حنا درك كيما حنا عاوناه وهذيك بارساها، دونك واش نلقاو نحوسو على لو باك نتاعو. صح، repérer l'endroit où se situe le bec. C'est la zone qui bouge derrière la membrane. معناتها la zone qui bouge là derrière la membrane هذيك البيضة هذيك هو le bec. Si le poussin a déjà percé la membrane, le bec devrait être visible. معناتها يعود يبان. Incisez très délicatement la membrane pour dégager le bec. معناتها نديرو une petite incisure في la membrane هذيك باش يخرج لنا le bec. Soyez vigilant à ne pas blesser le poussin. كما قلنا ما لازمش نبليسيو لو بوسان. Finalement, si cela ne suffit toujours pas, vous pouvez agrandir l'ouverture sur toute la circonférence de la poche d'air. معناتها كيما كنديرو هذا كامل وما ينجمش يخرج، واش نديرو؟ نزيدو من لا سيركونفيرونس تاع لوفرتور، معناتها نزيدو نبداو نحلو ونوسعو في لابوش دار هذيك، في لا ريجيون تاع لابوش دار، نحلو حتى نتكبر بزاف. Le poussin devrait à présent pouvoir être extrait de la coquille. معناتها نقدروا حنا نخرجوه من لا coquille en inclinant celle-ci vers le bas. نهزوها كون نديروها vers le bas. La gravité devrait le faire descendre. تهبطوا la gravité. Une fois le poussin sorti, replacez-le dans la couveuse durant 12 à 24 heures اللي هي la phase jeune. صح، درك un autre problème, les poussins sont morts après l'éclosion. معناتها بعد l'éclosion يموتوا. على واه يموتوا؟ Il y a un certain taux de mortalité chez les jeunes poussins, surtout si l'éclosion s'est déroulée anormalement. معناتها راهو كاين un taux de mortalité كيما تكون l'éclosion اسمها فاتت anormalement. par exemple مرت ما دورتيش العظام قد ولا نسيتي نهار ما دورتيهمش، ولا التمبيراتور نسيتها عاليه واحد النهار، ولا لوميديتي درتها عاليه مع الديبي ومن بعد كش عاود رديتها. هادو هما لي بروبليم، سماتو دي بروبليم ديما يصراو، هادوما عندهم ان طو دو مورتاليتي. سماني قلت لكم كيما قلت لكم اي غلطه راهي تزيد من لي شانس تاع المورتاليتي ولا لي زانومالي اللي يظهروا عند لي جون اخرين، تلقى رجليهم كروازيين، اخرين دي بوسان اخرين كي يخرجوا تلقى ما يقدروش يمشيو، لازم انت تعاونهم تربط لهم رجليهم في بعضهم، خاطر تلقاهم شغل مفحجين واحد زي رجليهم، كي تلقاهم مفحجين انت واش دير؟ تربطهم في بعضهم وهو صغير باش تعاونوا. هادو دي بروبليم جينيرالمون يصراو. Il est important de respecter les 24 heures de jeûne. معناتها ديما لازم il faut respecter les 24 heures de jeûne. صح، la température était trop basse. معناتها كي يموتوا بعد ليكلوزيون la température était trop basse، خاطر بعد ليكلوزيون نديرو فاز جون بعد كي نحطوهم في ليلفوز، كي نحطوهم في ليلفوز
لازم نديرو لامب شوفونت ولا لامب انفراروج ولا الاخرين، تسمى لازم لا تمبيراتور تكون مليحه. صح. لي كاي سو بات معناتها يتقابلوا فيما بيناتهم. ماشي هما لي كوز تاعهم. Il est nécessaire de se séparer, de séparer les individus qui ne s'entendent pas. معناتها كاينين دي زانديفيدو ما يسمعوش، راك تلقى لي كريتير تاع اللي ما يسمعوش، هذوك اللي ما يسمعوش يمشي يولي اجيتي، واللي ما عندوش دي ريفلكس ولا هكاك، ما يسمع غير لو بروي، يسمى يحس غير لي فيبراسيون الاخرين. والحاجه اللي تاثر عليهم على لي كاي الاخرين هي انه يولي اجيتي، يولي اغريسيف. Donc il est nécessaire de séparer les individus qui ne s'entendent pas. Vous pouvez les séparer d'une vitre afin qu'ils s'habituent tout de même les uns aux autres. معناتها نديرو ما بيناتهم une vitre باش شغل يولفوا بعضاهم و en même temps ما ياتاكيوش بعضاهم. هما راهم يشوفوا بعضاهم باش ما يقدروش ياتاكيو بعضاهم. هذايا سي ان استيس باش كي يتكالما هذاك وتخرجوا لي شونس انه تاع لي كايس ما سو بات با راهي كبيره. Une caille a un comportement agressif. معناتها كاينين دي كاي عندهم comportement agressif. Si elle attaque les autres cailles, il est nécessaire de l'isoler. معناتها كي تشوف كاي تاتاكي les autres cailles, isolيها وحدها. Éventuellement, dans une cage en verre, afin qu'elle puisse quand même voir ses semblables. نديروها في كاج en verre ولا نديرو séparation en verre باش تشوف les semblables تاعها. خاطر قدر هي بعد اسمها تاتاكي اخرين حتى هما بعد يكونوا اغريسيف، كي يشوفوا بعضهم نتا ثم ديستانغي لاغريسيف ملي مش اغريسيف، اي en même temps باش ما يهرتيوش بعضهم. S'il s'agit d'un mâle, peut-être défend-il simplement son territoire. معناتها في لو مال هذه قادر تكون حاجه نورمال، خاطر لو مال عنده لا نوسيون تاع انه يديفوندي التيريتوار تاعو. لو مال في لي زانيمو محسوب كامل. Si la caille est trop violente, il faudra peut-être envisager de l'endormir. معناتها لازم نرقدوها. واش دير لها؟ كاينين دي زاليمون ولا الاخرين ديرهم لها في الماء ولا الاخرين تولي ترقد. La caille est blessée ou malade. معناتها la caille طاحت malade. صح. Si la blessure semble profonde, il est important d'amener l'animal chez un vétérinaire. معناتها سي الاخرى لا بليسير راهي بروفوند وما تنجملهاش نتايا، ديها لان فيتيرينير qui pourra le cas échéant nettoyer la plaie et prescrire des antibiotiques. نديرلها des antibiotiques. Si la caille a un comportement anormal, commencez par l'isoler des autres durant quelques jours afin de l'observer de plus près. معناتها كي تobserver de plus près تلقاها باللي عندها un comportement anormal، معناتها تبان لك مريضة. isoler et amener-la chez un vétérinaire si son état ne s'améliore pas معناتها كان ما ارتاحتش، ou si d'autres individus sont atteints des mêmes symptômes. هنايا سما راهي maladie contagieuse. قادر تكون par exemple نيوكاسل ولا يقيسوا جينيرالمون لي فولاي، حكينا عليهم شويه المره اللي فاتت. بون une femelle pond des œufs mous. معناتها لي زو تاعها يجيو طريين. هنايا جينيرالمون كي تكون لا كوكي طريه واش معناتها؟ معناتها راه كاينه اون كارونس في الكالسيوم. دونك هنا كي تشوفوا الريزونمون شي هو كي تكون اسمها لوف راهي مو كارونس اون كالسيوم، دونك لو تريتمون شي هو نديرو حوايج فيهم الكالسيوم. Lors des premières pontes, il se peut que certains œufs ne disposent pas de coquille. هذه قادرة تكون ماهيش اسمها ان بروبليم، ماهيش ان بروبليم. كان راهي في لي بروميير بونت تاع لا فيميل يجيو دي زو ما فيهمش الكوكي، اسمها في لي بروميير برك بونت. بصح سي لو كونستا
se prépute durant plusieurs semaines. معناتها يبقى ديما يتعاود. هنايا راهي كاينه carence en vitamine carence en calcium donné à vos cailles de la coquille d'huître brouillée. الويتر بروي هذا تلقاوه في لانيمالري اوسي. كاين ويتر بروي هما كشور الحوت، كشور تاع حوتك مرحيين فيهم الكالسيوم بزاف. كاين اوسي يقولوا له لوس دو ساش. لوس دو ساش هذايا جينيرالمون يدوه لي كاناري بزاف اللي عندهم كارونس اون كالسيوم. تلقاه ديسپونيبل اون انيمالري. ou encore des coquilles d'œufs non peintes brouillées finement. معناتها دي كوكي تاع عظام، القشور تاع عظام مهرسين مدوها لهم. هذا هو لو ويتر برويي. لو ويتر برويي هذا عنده دي بيانفي. البيانفي وش هو؟ راهو غيش اون فيتامين اي اوليغو اليمون. واش فيه لي فيتامين؟ فيه بي 12 بي 2 بي 3. هذوما il contribue à la croissance تاع لي تيسو و لا فابريكاسيون دو نوفيل سيلول، ويدير لهم ثاني لينرجي ويزيد لهم في الكالسيوم. فيه فيتامين A، فيه لو فير، فيه كيقولوا له سيلينيوم اكسيتيرا. بون هنا نكون وصلنا ان شاء الله لافان. بون راح نقول لكم ثانك يو، و لا بروشين فوا ان شاء الله جو في اسيي اني ندير فيديو ولا نحاول ندير دي زانفورماسيون دو باز تاع لا بروميير فيديو كونفيرونس. نهز لكم كاي، نعطي لكم مام من الفمال كيف تعرفوهم، ديفيرونسياسيون سيكسيال كيف تعرف لاج تاعو اكسيتيرا. اي ميرسي بوكو اي ا توت ا لور، وصحة فطوركم.